اچھا، تساں اتھاں نے مقامی لوگ ہو، دیسی؟ لوگ ہاں، مقامی۔ تساں نو جانے بکریاں شکریاں اس سائیڈ پر لے کے؟ جانے سے، پہلے جانے سے، ہن نہیں جا رہے۔ اچھا، باغ نی کیڑی چیز مشہور ہے؟ کوئی خاص ہے کوئی چیز تکنے دی؟ باغ گنگا چوٹی ہے یہ۔ اچھا، پھرنے دی جگہ گنگا چوٹی ہے۔ گنگا چوٹی ہے۔ کیڑی سائیڈ تو راہ آوے گا؟ اے سائیڈ تو؟ انہاں آکھیا کہ اے سائیڈ تو آوو۔ تے ہن چیک کرنے آں، راہ وی ادھر بڑے ماڑے نے۔ اے چیک کرو، نکا بڑا تیز ہے، بڑی جلدی چڑھیا اپر۔ اے ہن ناک ہے، تے نکے اپروں لاہ آندی ہے، ہن اس کی اساں کھا کے چیک کرنے آں کہ اس نا ٹیسٹ کس طرح نا ہے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے جناب اج موجود ہاں اساں باغ آزاد کشمیر وچ، سائیڈ اپر اک ہوٹل ہے، اتھے اساں راتی کیتی سی سٹے۔ تے اساں آکھیا کہ بارش رکے تے پھر نکلاں گے۔ تے ہن اس ٹائم کیا ٹائم ہو گیا ہوسی؟ ٹائم ہو گیا جی 11:30۔ 11:30، لیکن اساں ارادہ کیتا سی کہ صبح اتھوں 5 بجے نکلاں گے یا 6 بجے نکلاں گے۔ فی الحال تے جیڑی اج نا اساں نا ارادہ ہے کہ اساں آکھیا کہ باغ تو اساں چکار جائیے، چکار جا کے پھر اساں سلیکٹ کراں گے کہ اساں کیڑی سائیڈ جائیے۔ اس سائیڈ پر نیچے باغ بازار ہے، تے باقی جس ہوٹل پر اساں سٹے کیتی سی، اے ہوٹل ہے النور ہوٹل اینڈ ریسٹورنٹ، ٹھیک ہے۔ اساں نا جیڑا روم ہے نا، او ٹاپ اپر سی۔ تے باقی انشاءاللہ ہن اپنا سفر شروع کرنے آں۔ تے اساں جناب چکار آلی سائیڈ تے جانا ہے، تے اے راہ جاسی۔ تے ہن انشاءاللہ چلنے آں اگے، پھر انشاءاللہ دسنے سارا سین۔ اساں جناب باغ تو نکلے آں تے اساں جا رہے آں چکار آلی سائیڈ تے۔ اتھے اساں باغ کراس کر کے تھوڑا جہا اپر آئے آں۔ چچا، اے جگہ کیڑی ہے جی؟ یہ جگہ جی بیل پانی ہے جی۔ زبردست ہو گیا۔ تے اے دسو کہ اتھوں اے سودھن گلی ہے نا، جس کی سودھن گلی آخنے یا سودھن گلی اپر ہے؟ ہاں، اگے ہے۔ اچھا، تھوڑی جی اگے آئی۔ اگے ہے، تھوڑی جی، ادھا ایک گھنٹہ لگ جاسی۔ اچھا، اچھا۔ ہاں، زبردست ہو گیا۔ اچھا چچا، اے دسو کہ باغ نی کیڑی چیز مشہور ہے؟ کوئی خاص ہے کوئی چیز تکنے دی؟ باغ گنگا چوٹی ہے یہ۔ اچھا، پھرنے دی جگہ گنگا چوٹی ہے۔ گنگا چوٹی ہے۔ زبردست۔ فروٹ اس سائیڈ پر کیڑا زیادہ ہونا ہے؟ فروٹ تساں نے باغ وچ؟ باغ دے وچ ناخاں ہیں، اور سبارو ہیں۔ اچھا۔ اس طرح۔ مطلب ناخ، آڑو، اس طرح دیاں چیزاں۔ اس طرح۔ اچھا، فروٹ جیڑا سب تو زیادہ کھانے آلا اتھا لوک ناخ پسند کرنے یا سیب شیب؟ سیب بھی۔ سیب زیادہ پسند کرنے؟ ہاں، سیب بھی۔ زبردست ہو گیا۔ تے اساں کھانے ہون تاں کتھوں لبھن گے اساں کی؟ اتھے ہے نا کوئی آس پاس لگے کدے؟ اس جگہ دا مشکل ہے کوئی۔ اچھا۔ نظر آنے۔ البتہ بیل پانی سائیڈ تے ہے۔ زبردست۔ ٹھیک ہے جی چاچا، بہت شکریہ۔ اللہ حافظ۔ ہاں جناب، اس سائیڈ پر روڈ پر کھلایا سا موٹر سائیکل، ٹھیک ہے۔ تے اساں کی جناب اس سائیڈ پر او جتھاں مڑے کھلوتے نے نا، تساں زوم کر کے دسنے آں۔ او سامنے مڑے لگے ناکاں کھان، تے اتھے بوٹے نال لگیاں، تے اساں آکھیا کہ چلیے تھلے۔ ہن جناب اساں جلے آں تھلے۔ علی صاحب جناب آ رہے نے، اے وی اتھے کھلوتے نے۔ اے ناکاں شاکاں لا کے لگے نے کھان، تے اساں آکھیا کہ اساں وی جا کے کھائیے۔ تے ہن جناب اساں جا رہے آں تھلے، تے اتھوں اس طرح جانا ہے۔ کیڑی سائیڈ تو راہ آوے گا؟ اس سائیڈ تو؟ انہاں آکھیا کہ اس سائیڈ تو آوو۔ تے ہن چیک کرنے آں، راہ وی ادھر بڑے ماڑے نے۔ راہ تاں سمجھو کہ ہے ہی کونی نا۔ چیک کر لو ادھر کس طرح نے راہ نے۔ اے سمجھو کہ اس طرح نے راہ نے ادھر۔ اے کنڈیشن ہے راہ نی، چیک کرو۔ راہ بہت مشکل۔ تے انہاں دیہاڑیاں چ پتہ تساں بارشاں ہوئیاں تے راہ وی بہت خراب ہے تے ٹرنا وی بڑا مشکل ہے۔ اے چیک کرو۔ اساں ہن تھلے ٹلکا آ گئے آں تے بالکل گھراں کول پجا آئے آں۔ تے او سامنے چیک کرو، مڑے لگے ناکھاں کھان۔ چلنے انہاں کول۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ زبردست۔ کلیاں کلیاں یارا لگے ہو ناکاں کھان، اساں ہی کھوالسو نا۔ کونی زبان نہیں سمجھ آونی۔ آنی ہے۔ اساں ہی کھوالسو۔ جی، جی۔ زبردست۔ مٹھی ہے نا؟ مٹھی ہے۔ چلو آؤ ہن چیک کرو نا اساں کی پھر۔ باقی اس سائیڈ پر ماشاءاللہ لگیاں ناکھاں۔ اے چیک کرو۔ نکا بڑا تیز ہے، بڑی جلدی چڑھیا اپر۔ تکو جی بڑیاں سپیڈاں نال چڑھیا ہے۔ ماشاءاللہ چیک کرو جی، اے ناک ہے۔ کیا آخنے ہو تساں اس کی اپنی زبان وچ؟ ناک ہی آخنے ہو تساں وی؟ زبردست ہو گیا۔ ہن چیک کرنے آں مٹھی آئی ہے کس طرح نی ہے۔ اے ہن ناک ہے تے نکے اپروں لاہ کے آندی ہے، ہن اس کی اساں کھا کے چیک کرنے آں کہ اس نا ٹیسٹ کس طرح نا ہے۔ صحیح مٹھی ہے، کیا آخنے ہو؟ مٹھی ہے۔ زبردست ہو گیا۔ اور کیڑا کیڑا فروٹ لگیا اتھے؟ سیب۔ سیب لگے ہے؟ تے اور؟ آڑو۔ او کدھر نا؟ وہ دور ہے نا جی۔ وہ اتھوں دور ہیں؟ جی۔ اچھا، اچھا۔ الحمدللہ ناک کھادی ہے، بڑا ہی مزہ آیا ہے۔ پیور جناب ادھر دیسی یہ چیز ہے، تے پیور آرگینک، تے بڑی مزے نی ہے، ٹیسٹی ہے الحمدللہ۔ تے کھادی ہے ہن، بڑی چس آئی ہے۔ فائنلی جناب اساں پج آئے ہاں سدھن گلی۔ سدھن گلی جڑا ہے نا، اس نے مین چوک وچ آں، اتھوں ترے لنک جانے ہیں، ٹھیک ہے۔ اے جڑی سائیڈ ہے جا رہی ہے چکار والی سائیڈ، ٹھیک ہے۔ تے اساں اس سائیڈ پروں آئے ہاں، جڑے کہ باغ والی سائیڈ جا رہی ہے روڈ۔ تے باقی جناب اس سائیڈ پر گنگا چوٹی۔ گنگا چوٹی۔ علی صاحب، اتھوں گنگا چوٹی بھی روڈ جانی ہے، کیا خیال ہے؟ گنگا چوٹی نا ہے کوئی پروگرام؟ اتھا پروگرام تو کوئی نہیں جناب۔ کیا وجہ ہے؟ وجہ یہ ہے کہ اساں جانا ہے چکار۔ اچھا۔ جی ہاں۔ تھوڑی تھوڑی دھپ بھی چڑھ آئی ہے۔ تے ہن انشاءاللہ سفر نا بھی مزہ آئے گا، کیونکہ پہلا موسم بڑا خراب جا سی، تے روڈ بھی کافی خراب ہے۔ کیا آخنے علی صاحب، روڈ کنڈیشن کی ہے جی ہے؟ روڈ خراب ہی ہے، اتنی بہتر نہیں روڈ۔ اچھا۔ جی ہاں۔ ہن انشاءاللہ اپنا جڑا سفر ہے، وہ شروع کرنے ہیں۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیر ہے جی، شکر اللہ۔ اچھا، تساں کونوں گئے دیوسائی والی سائیڈ تے؟ اکثر بکروال جڑے ہونے نو دیوسائی آل ٹر جانے نے اس ایریے چ۔ اس جگہ دیسی لوگ ہاں۔ اچھا، تساں اتھاں نے مقامی لوگ ہو، دیسی؟ لوگ ہاں، مقامی۔ تساں نو جانے بکریاں شکریاں اس سائیڈ پر لے کے؟ جانے سے، پہلے جانے سے، ہن نہیں جا رہے۔ اچھا، ہن کیا وجہ کی؟ کمزور ہاں، بس جان نہیں۔ جان نہیں مننی۔ جان نہیں، ہن کم نہیں کر رہے، لتاں کم چھوڑ گئیاں۔ اچھا، اچھا، اس وجہ تساں زیادہ سفر نہ کرنے۔ جی، بس سفر نہیں کر سکتے۔ تے باقی جناب اس سائیڈ پر لگیاں نے بھیڈاں انہاں نیاں جڑیاں بکروالاں نیاں۔ اے چیک کرو، لگیاں نے چرن۔ باقی ماشاءاللہ چیک کرو، سبزہ ہی سبزہ ہر پاسے۔ تے ویو بھی بڑا زبردست ہے۔ تکو اچے اچے پہاڑ تے سامنے جناب جھڑ پے ہن۔ تے اس سائیڈ پر چیک کیتے نے، اس سائیڈ پر جھڑ ڈھٹھے بھی ہن، اس سائیڈ پر بھی ہن، ادھر بھی ہن، تے اس سامنے اس سائیڈ پر بھی ہن۔ باقی اے جناب ویو بڑا زبردست ہے۔ اس سائیڈ پر جناب تساں چیک کرو، تے اساں نا موڈ بن گیا، اساں کہ اتھا ڈرون کلپ لے لئیے، کیونکہ ڈرون نی جڑی خوبصورتی ہے نا، میں نا کمال کر چھوڑنی ہے۔ تے ہن انشاءاللہ اتھا لینے اساں ڈرون فوٹیج، تے پھر انشاءاللہ تساں دسنے آں۔ اساں جناب باغ تو نکلے ساں تے چکار تو بھی اساں تقریباً ہن اگے آ گئے آں، چکار اساں کراس کر ہندا ہے۔ اساں جناب اتھوں اگے موڈ بن گیا کہ اساں ہن لیپا والی سائیڈ سفر کریے۔ تے ہن انشاءاللہ اگلا سفر اساں لیپا نا کراں گے، لیکن اس ویڈیو نا اساں اتھے اینڈ کر چھوڑنے۔ انشاءاللہ جیڑی اس تو اگے ویڈیو ہوئے گی نا، او لیپا والی ہوئے گی۔ تے اس ویڈیو نا اتھے اینڈ کر چھوڑنے۔ باقی اگر تساں ویڈیو پسند آئی، اس کی لائک اور چینل کی سبسکرائب کر چھوڑو۔ جزاک اللہ۔